السلام عليكم. وعليكم السلام ورحمة. وش تدير يا شارف؟ الآن رانا أخويا، رانا هذه شجرة العلندة. الناس، كثير من الناس توصي فينا عنها شجرة العلندة، والحمد لله ربي بارك راهي تنبت في من خيرات الله في صحراء واد سوف. هذه شجرة العلندة يقولوا أنها تداوي مرض السرطان، يعالج بها مرض السرطان، عافانا الله وإياكم منها من المرض. والناس ديما تطلب فينا، الناس ديما تطلب فينا بالشجرة هذه وين، وإحنا يا ربي بارك نوفروا ديما كي نخرجوا للصحراء نلمدوا كم حكة تاع علندة ونديروها حضان حضان ونفرقوها عن الناس. ثاني لا نبيع ولا والو، احنا راهو لله وفي سبيل الله. احنا راهو اللجر حوايج، هذه اللجر حوايج اللجر. قال لك كل حكمة ثابتة، كل شجرة نابتة فيها حكمة ثابتة. وربي ان شاء الله يجيب الشفاء ان شاء الله، وربي يشافي كل مريض ان شاء الله، واللي عنده مريض الله يشافيه، واللي عنده غايب الله يلاقيه فيه ان شاء الله، وربي يحفظكم. وهذه ويا اللي يستحق شجرة العلندة يتصل بينا، شوشو العلندي عاشق البراري يا اخويا، نعطوكم العلندة لله وفي سبيل الله. حاجة واحدة يدعينا دعوة خير وليا ولأمة محمد، وربي يشافي كل مريض ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.